سالام كىچىك دوستلار، مەن ئاقىلە ئۇيغۇر، ئىستانبۇلدا تۇغۇلدۇم. 5 ياشقا كىردىم. مەن بۈگۈن سىلەرگە كۈچۈكنىڭ كىتاب كۆرۈشى دېگەن ھېكايىنى ئوقۇپ بەرمەكچىمەن. كۈچۈكنىڭ كىتاب كۆرۈشى. كۈچۈك رەسىملىك كىتاب كۆرۈشنى ئىنتايىن ياخشى كۆرىدىكەن. ئۇ ھەر كۈنى كىتابنى قولىدىن چۈشۈرمەيدىكەن. چۈشلۈك تاماق ۋاقتىدىمۇ بىر تەرەپتىن تاماق يېگەچ، بىر تەرەپتىن كىتاب كۆرىدىكەن. كۈچۈكنىڭ ئاپىسى ئاچچىقلىنىپ، سەن تاماق يەۋېتىپ كىتاب كۆرسەڭ، كۆزۈڭ يىراقنى كۆرەلمەيدىغان بولۇپ قالىدۇ، دېسە، كۈچۈك ئاپىسىنىڭ گېپىگە پەرۋا قىلماي، ھېچقىسى يوق، ھېچقىسى يوق، دەپ قويۇپلا، داۋاملىق كىتاب كۆرۈۋېرىدىكەن. بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن، كۈچۈك ئاپىسى بىلەن بىللە ئاپتوبۇسقا ئولتۇرۇپ، باغچىغا ئوينىغىلى بېرىپتۇ. ئۇ ئاپتوبۇستا كىتاب كۆرۈپ ئولتۇرۇپتۇ. ئاپىسى ئاچچىقلىنىپ، بالام، ئاپتوبۇستا ئولتۇرغاندا كىتاب كۆرسەڭ، كۆزۈڭ يىراقنى كۆرەلمەس بولۇپ قالىدۇ، دەپتۇ. كۈچۈك كۈلۈمسىرەپ قويۇپ، ھېچقىسى يوق، ھېچقىسى يوق، دەپ قويۇپلا، داۋاملىق كىتاب كۆرۈۋېرىپتۇ. ئۇلار باغچىغا كەلگەندىن كېيىن، كۈچۈك بىر پارچە يېشىل چىملىقنى كۆرۈپ، خۇشاللىقىدا يۈگۈرۈپ بېرىپ چىملىقتا يېتىپ كىتاب كۆرۈشكە باشلاپتۇ. ئاپىسى بۇنى كۆرۈپ، يۈگۈرۈپ كېلىپ، بۇنداق قىلساڭ بولمايدۇ. يېتىپ تۇرۇپ كىتاب كۆرسەڭ، ئاخىرى يىراقنى كۆرەلمەيدىغان بولۇپ قالىسەن، دەپتۇ. لېكىن كۈچۈك پەرۋا قىلماپتۇ. بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن، ئۆچكە مۇئەللىم كۈچۈككە دوسكىدىكى خەتلەرنى ئوقۇتقۇزۇپتۇ. كۈچۈك ھەر قانچە قىلىپمۇ دوسكىدىكى خەتلەرنى كۆرەلمەپتۇ. ئەمما پۇشايمان قىلغان بىلەن ئورنىغا كەلمەپتۇ. تۈگىدى.